طبعا نحن اليوم متواجدين بقاعة سردم ل يتم منتدى عمل منتدى على مستوى شمال وشرق سوريا، هي برعاية اتحاد بلديات شمال وشرق سوريا. هذا المنتدى هو بمناسبة الأسبوع العالمي المائي، طبعا وهو تحت شعار المياه في إقليم شمال وشرق سوريا بين الواقع والتحديات. طبعا مشكلة المياه هي مشكلة منطقتنا أو مناطق شمال شرق سوريا بشكل عام. طبعا هاي المشكلة ما أثرت فقط على الإنسان، أثرت أكيد على الحيوان، على النبات، على كل الطبيعة في مناطق شمال شرق سوريا. طبعا نحن من خلال هذا المنتدى يلي يضم 5 محاور، طبعا هلا صار يعني تم عمل محورين لهلا، وبعدها راح يتم 3 محاور. في محور منن المياه، استخدام المياه كسلاح حرب. نحن شفنا أنه تركيا هي سبب قطع مياه علوك عن مدينة الحسكة وأهالي مدينة الحسكة، وهذا أقوى سلاح، أقوى تحدي عم تعانيه منطقتنا خصوصا الحسكة. طبعا كما لكن في شيء جديد وتوجه من المنظمات الدولية لأنه تشغيل آبار علوك بالمدى القريب، لكن هاي نحن نعرف أنه محطة علوك هي محطة إسعافية للحسكة فقط، لكن الحل أنه يكون في عنا مشاريع استراتيجية مستدامة كبيرة قوية حتى تدعم المنطقة، مثل مشروع مثلا دجلة والفرات اللي هلا عم يندرس، تنعد الدراسات عن طريق اتحاد بلديات شمال شرق سوريا، إدارة المياه في شمال وشرق سوريا، حتى يتم عمل هذا المشروع، وإن شاء الله يعني نقدر أنه نحقق النجاح فيه. طبعا كمان في محور علاقة المرأة في يعني بسبب قطع المياه. طبعا هذا المحور نحن نعرف أنه المرأة هي أكثر حدا يعاني، هو المرأة بقطع المياه. يعني مثلا حتى نحن عم نشوف حتى صار في أمراض مثل الكورونا يلي صارت هي بسبب قطع المياه عن مناطقنا. الجفاف، قلة الأمطار أدت ل حتى الآبار إنه تجف، فنحن هون كثير عم نعاني. طبعا نحن نطالب المنظمات الدولية أنه تتدخل بشكل مباشر وقوي حتى ينعاد هذا الشيء المياه لمناطقنا. به بونه هفته آوه جهانی گوش 25 ماه هشتان دست پیدا کی حیانی یکی ماهانه مجی به وبونه وکی یکیتیا شهرداریم با کروجلات سوریه ما خواست ام و فرمل دار بخن تدا روشا آویل با کروجلات سوری بنرخینن اف روشا آف دناوا چه زحمتیان ده دناوا چه راستیان ده ما خواست ام بالا بکشین لسره تایبت لکانتونین وکی جزیر کوبان رقا طبقه درزوره دناو ده جی بشکی می گلک گرین هبو گرینگ هبو بکارانینا آوی وکی چکا شر و بشه می داویه جی تکلیا دناو برا جنو آف ده. خواست دریاوان بشن خود ام پرسکریکن آول با کروجلات سوریه بنرخینن و چارەسەریên وێش خود کەسên گو ببەرەژی حاضرن کەسên گو بکارê avêre mijûl dibin saziyên rêveberiya xweserin hinek eşxasên serbixwe ku av û jîngeh wekî beşekî ji xwe re girtine û li serek gelek kar û xebata dikin me ev kes dawet kirine di dawiyê de direya nerînên wan re direya nîqaşên gorin kirin em ê hewl bidin ku em bi hinek xalên girîng derkevin tê de çareseriya rewşa avê di bakur Sûriyê de راگهینن و بریا فرما خو جی ما خواست ام پرزگریکن خو زحمتین خو ین آوید با کروجلات سوری ته بکین رای گشتی. مجاره تکلین جن و آو مجاره کی گلکی گرینگه گلک کس د پرسن جبر مجاره کی بال دکشینه چما ام دبیجن جن و آو جبر جیرو کی حیانی روجا ایرو جن لسر شوپا چما مشیه دورن آو جخوره گرتنه هر تم جن یا گو تخوازه آوا پاقج جبو خو جبو مالباتا خو جبو زارو خو پیدا بکی نه پیدا بونا آوه و قرجی آوه باندوره که گلکی لسر جنه دکه لسر بدن جنه دکه نخوشین جور به جور بجنه را دردخه و هر تم جی زحمتین کو دکشینن تم جن دکشینه جبو پیدا کرنا آوه. مخواست ام گلکی بال بکشین لسر و مجاره و اف مجار وره نقاش کرن و برای گشتیر جوره نقاش کرن. بتایبت جی لباکور و رجلات سوریه کو. Di rêya kampên ku heyîn de jinên van kampa gelek pirsgirêka dikişînin bi taybet jî li bajarê Hesekê jin gelek pirsgirêka dikişînin, gelek astengiya dikişînin heyanî ku ava vexwarinê, ava paqij ji xwe û malbata xwe re peyde dikin. Rastî bangawaziya me ew e ku raya giştî hemî bi me re bibe yek, em dengê xwe bigihînin her kesî. Gelê Bakur Rojhilatê Sûriyê di nava zehmetiyan de jiyan dike bi taybet bajarê Hesekê. Ku ev şeş sal e av li ser hatiye qutkirin bi taybet ava vexwarinê li ser milyon û nîvek însan. Ji bo wê di rêya vê forma xwe re em ban dikin ku her kes bi me re alîkar bê em pirsgirêkên avê di Bakur Rojhilatê Sûriyê de çareser bikin.